ارتاح. خلي رزاق. عنك، خلي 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 عنك. جار. لاباس؟ لاباس جار. خير. ريقة. وانا حليت لك الباب وزدت افتح لي الضوء. الجارة تو نجيك. السلام عليكم، هاي اليوم جبتك ساعة. السلام عليكم. الجار ربي وانا كرسي مدرق علينا ربي. ها الكرسي هتريح على هنايا. هيا جاي ربي زيد شوف لي الكرسي صاحبي ربي. هيا جار، انت من عندك ما عندكش الكرسي اللي انا جبت انا كرسي اليوم عندي. هيا ريح يا صاحبي هيا. صافي باش تريح هناك. ما ريح. الله يريح. شو ندير؟ اشوف لك حاجة، رقد رقد. يا حبس حبس حبس. لك ساعة وانت مريح معايا، تعاود لي فيها تعاود لي فيها حتى كشي تنطخ فيها مسك. لا حول ولا قوة الا بالله وخلاص. والله يا ادم امس فاتتك واحد اللعبة يعني. ايه واحد الدورة هذا فاتتك امس لعبناها. ربي قبل ما تكملوا حديث والله باش نسقسيكم برك. تو هالكرسي هذا ما مليتوش منه انت وصاحبك، جايب لي صاحبك ما مليتوش. ربي والله العظيم شوف الجار منين نشوف فيك باش تروح باش تروح، نظن نشوف فيك باش تروح من الصبح هكا لك 4 سوايع هنايا. شوف فيك باش تروح باش تروح يا لا. ما تروحش. والله الجار ما نفعتش معاك، الشرات الاخر معشي عني مصبع عني ما فهمتش. كل يوم تجيني حتى ما جات فيك فايده، لا تعاون لا الاخر. مرة يا اخي نقول لك نعطي لك طاي طاي، يلا اخرج اخرج باي اخرج. لا صاحبك لا صاحبك لا الاخر. مريقله مريقله. ما عادش كل صح. هاي مريح. اخطاني يرحم الله باباك، كل يوم صبع عني معشي عني. روح يا صاحبي ربي غير الرئيس حكينا البخيل. ليش حتى الريح؟